لو یو یار شریف جان۔ Love you too. خدائے قسم ہے، مرچی من اے واسطہ نہ اتکگ کہ شریف کو، منی چک اسم جنگ ءَ یا مذاق کنگ ءَ۔ من اے سنس ءَ آورتگ کہ منی نیام ءَ ہما ہستی نشتگ کہ آئی نام مولانا ہدایت الرحمان ایں۔ مولانا ہدایت الرحمان تئی واسطہ، پہ منی واسطہ یک بلائیں تحفہ اے کہ آمد تک من ترا داتے نہ کناں۔ انت منی درائیں آرٹسٹ گون بہ بشر۔ بلوچی ءِ، بلوچستان ءِ، بلوچ، گوادر ءِ، ہرچ آرٹسٹ گون بہ بی، تئی کمی ضرور منا محسوس بی۔ I love you استاد، I love you مولانا۔ خدائے قسم ہے، من گوشتا تک نا، اثر تک، پیسر تک، یا انی تک گوشاں۔ تو منی واجہ ئے، من تئی واسطہ ادا آئے گیاں، تئی واسطہ من وتا زندگ دارگ ءِ یک بلے کوشش کنی کہ تو مارا زندگ دارگ ءَ رے۔ بلوچ زاگ، ملنگ چک۔ شو زانے مولانا پتنا ملنگے۔ شو تو چک کس نہ زان۔ شو تو باز کس نہ زان۔ مولانا غریبی چکے اور مولانا پتنا ملنگے۔ ہما زمانگا کہ مولانا پت کہ وہدے یک سنگی گومے کہ مڑتا، سنگی سنگ پروشتا۔ نشتا لوگا، او گوشتی، من سنگ پروشتا پیدا کاں۔ ہما چک کہ تو ہما پتے اڑے، من صرف تئی تعریف کناں۔ من سیاست ءَ گوں کار نہیں۔ I love you اڑے مولانا۔ بس من منی۔ بس باقی اسلم، تو وتی سنگتانا بیار، گپ بدار۔ مرچی سنگت ایشی ریشاں وت گوش۔ باقی نی ایشی واد پریچگ شمے سرائیں۔ کئے واد پریچی اڑے؟ ایشانی سنگتا کہ آ مولانا واسطہ پاد اتکگاں۔ او منا زمانگ دے گیا، زندگی دے گیا۔ او مولانا را یک بلائیں رائے راشونی بنائے نہ گیا منی واسطہ۔ چیش تو؟ راست گوش استاد۔ سلامت بات ئے۔ سلامت بات ئے مولانا۔ ہاں؟ اور من اے پورے مہلوک واسطہ یک گپے گوشاں کہ اے تکلیف آورتگاں ادا نشتگاں۔ کسے بھی گوشتہ منا انچو حال دیگ بیتے کہ گوشتہ بیتے کہ اے تکلیف آورتگاں ادا نشتگاں۔ او تکلیف آورتگاں ادا نشتگاں تاکہ تکلیف دیر نہ اے پاد میں آیا۔